Le projet de l'Ornia Tualo featuring Eli, c'est vrai que j'ai une chose nouvelle qui est bien, deux artistes qui ont deux couleurs différentes. Mais alhamdoulillah, il y a un peu de magie, c'est ce qui a fait un peu de magie dans l'Ornia. Pour l'instant, il y a un peu de magie, il y a un peu de magie, il y a un peu de magie, il y a un peu de et puis on verra, Inch'Allah. Vraiment, quand tu veux, c'est rappeur. Et bien qu'on chauffe, mais j'ai aimé vraiment, je venais le Maghreb en général, je venais même au Mésir, des rappeuses mésiriennes. Et on aime bien notre chaleur, le Mésiriennes, on s'y est déjà zéro. Et on a ça rappe que tu veux, d'ac le côté Maghreb, l'Ornia, d'ac le côté qui va parler plus à la jeunesse Maghreb. Et pour moi, il y fait un mois sa fête, les quand tu can trail, les quand tu can trail vraiment en fait. Je mets là les arts, les films, je barque là, les vraiment un de ouf à l'île. N'est qu'un à le clip, la présence Zouina, elle donne bien l'image. C'est une très bonne rappeuse pour moi. Un ouf d'un ouf d'un rappeur qui n'est plus à l'arabe. Le grain vocal qui est là, et en plus de ça, comme on sait, il y a une famille qui a une oreille musicale. Tu peux te faire, mais tu ne peux pas te rappeler. Il y a une personne qui, je pense, qui ne sait pas, qui a un corps. ما غيعرفش بزاف تحوايج على إلي. أنا اللي عشت معها التجربة وعرفتها عن قرب وزدت تعرفت على إلهام. On va dire, parce que إلي سيف قدام الكاميرا, إلهام ورا الكاميرا. الحمد لله زعما كان واحد الانسجام فريمون توب. اللي خاف من الزحام هو اللي كيدير نفس الشيء, يعني الا كلشي كيخرج نفس الشيء راه هنا غيقدر يتفضل الواحد. ما الا كانوا الالوان مختلفه غادي تلقى الالوان ديال حمزه الفضلي, الالوان ديال حاتم عمار, الالوان ديال دوزي, الالوان ديال اسماء منور, الالوان ديال دراغانوف, الالوان ديال طوطو, ديال كل واحد عنده لاطوش ديالو سبيسيال, كل واحد عنده الجمهور ديالو. يعني ما عندناش كلنا نفس الجمهور, يعني اللي كيبغي شي فنان غيمشي يتفرج فيه. ما غنقولكش ما خداش حقه, الحمد لله على كل شيء. يعني حمزة الفضلي غير مازال ما وصلش الميساج ديالو للناس, يعني ماشي مسألة حق. الحمد لله يعني ربحت جوائز, مثلت المغرب احسن تمثيل في التظاهرات خارج المغرب وحتى في المغرب. دابا حمزة الفضلي كيتكلم لغة أخرى, يعني لون موسيقي آخر بلا ما يفقد لاتوش ديال حمزة الفضلي. وإن شاء الله راه بشوية بشوية غادي نوصلوا للناس. إلا وصلنا للناس دغيا راه غادي نساونا دغيا. يعني كنأمن أنا بالخطوات الصغيرة, ما ندمش, لأنه أنا أصلا ما دخلت الميدان الفني مهنيا حتى تقريبا شديت الدبلوم ديالي في فرنسا وخدمت سنوات وفهمت انه الموسيقى هو العالم اللي بغيت نبقى فيه. يعني تقدر تقريبا شي 28 او 29 عام عاد دخلت مهنيا 100%, يعني سمحت في كل شيء ودابا حياتي هي الموسيقى. تمشي انا داخل ليه من شحال هادي, غير كان ما غاديش نقول لك كنختار الاعمال, ولكن الفرص اللي تبريزونطاو ليا ما نقوليش فرص كثار بزاف, ولكن طحت في لا سيتوياسيون ديال انني كنرفض. يعني ما بغيتش غير نمثل باش نمثل ونحرق راسي او نحرق لو بروجي حمزه الفضلي. خاص داك لو رول يكونوا فيه واحد لي كريتير اللي انا نحس براسي انني قادر ندافع على داك الدور, واللي كيشوف هادشي هو المخرج. لا ناتور ديال لو رول, وما نساوش واحد القضيه, يعني حمزه مغني, يعني كاين لو بروجي, ما كان هو اللي كنعطيه الاولويه هو الموسيقى, ولكن ما سادش الباب ديال الفن. يعني خصوصا السينما كتكون حريه اكثر من المسلسلات ولا التلفزيون. اخر عمل في التمثيل درتو واحد ان كور ميتراج, كان عندي دور رئيسي مع اسماء خمليشي من اخراج مجد بصايح, وان شاء الله يعني غادي يكونوا دي بروجي ان شاء الله.